شرما خلق من شرها سيكن ذاك ومن شر نفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قال أعوذ برب الفلق من شر ما خلق من شرها سيكن ذاك ومن شر نفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قال أعوذ برب الفلق من شر ما خلق من شرها سيكن ذاك ومن شر نفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قال أعوذ برب الفلق من شر ما خلق من شرها سيكن ذاك ومن شر نفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قال أعوذ برب الفلق من شر ما خلق من شرها سيكن ذاك ومن شر نفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قال أعوذ برب الفلق من شر ما خلق من شرها سيكن ذاك ومن شر نفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قال أعوذ برب الفلق من شر ما خلق من شرها سيكن ذاك ومن شر نفاثات في العقد ومن شر حاسد إذا حسد ये हो रहा है हाँ निकली नहीं अजय माल औज़ बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम जान नहीं कर रही है काट के छड़ांगे इंशाअल्लाह قال أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قال أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قال أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قال أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قال أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الله أكبر قال أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الله أكبر بسم الله الله أكبر بسم الله الله أكبر من الشيطان الرجيم بسم الله الرحمن قال أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الله निकल गया काम हो गया हो गया काम أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله قال أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قال أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قال أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قال أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الله أكبر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قال أعوذ برب الناس مالك الناس إله الناس أنا علي बाथरूम बारो बड़ा बात قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة بسم الله الله أكبر हाँ भाई कमरबाज कमरबाज ही हाँ जी कमरबाज قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس
قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة. قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة. قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة. قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة. قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة. قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة. قال أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الله أكبر. हाँ कमर बास ओस्कर अखा खोल बाओ इन उठा उठी बा उठी बा बै उठ के बै अल्लाह अकबर करके ठा इनू क्या अल्लाह अकबर सीधा होके बाओ ये आले मामा कोल आ बिस्मिल्लाह पढ़ के पानी पी पानी बिस्मिल्लाह करदा तू भी बैर पर हां भाई आए चलो नहीं बहदा तो तू ना बै इधर आ जा कोई गल नहीं पीता पानी हैं ओ नहीं है पानी पी कौड़ा लगदा पानी पी छज कर पानी पी अद्धा गिलास पी होर पी कौड़ा तो पी ना बस इत्थे बैठ के मेरे नाल गल कर हाँ किन्ना गुण रह गया तू बिच हाँ हैं मैनू पता है तू सरदार है मैनू सारा पता है तू सरदार है मैं तेनू एवं आसानी नाल मारना ही नहीं ठीक है तेरे को आसानी नाल मरना ही नहीं किस तरह मरना है आदि बड़ी ताकत हैं ਇਹ ਤਾਕਤ ਇਹ ਜਿਹੜੀ ਉਂਗਲੀ ਹੈ ਇਹਨੂੰ ਨਹੀਂ ਸੰਭਾਲ ਸਕਦਾ ਤੇਰੀ ਤਾਕਤ ਇਹਨੂੰ ਨਹੀਂ ਸੰਭਾਲ ਸਕਦਾ ਇੱਥੇ ਖਲੋਤਾ ਰਹਿ ਹਾਂ ਇੱਥੇ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਵਹਾ ਤਾਕਤ ਵਹਾ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਅੱਗੇ ਤਾਕਤ ਆਪਣੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਵਹਾ ਤਾਕਤ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਅੱਗੇ ਤਾਕਤ ਵਹਾ किथे गई तेरी ताकत बिस्मिल्ला अल्लाहु अकबर छुरी तो नहीं फड़ी उंगली ये चला ने ताकत पाई है बिस्मिल्ला अल्लाहु अकबर की हुंदा दस ये की हुंदा बिस्मिल्ला अल्लाहु अकबर बिस्मिल्ला अल्लाहु अकबर बिस्मिल्ला अल्लाहु अकबर की हुंदा ये सारा हैं गल वडींदा पिया ते तू ते आंदा मेरे च बड़ी ताकत है मेरा हाथ नहीं कुरान पाक अगे नहीं खलो सकते ते फिर आकड़ना क्यों है बस साडी फितरत है आकड़ दी हुण इक्को वारी मैं तेन तकबीर पा के तेरा गला वड्डा लगा ठीक है हैं कौन कलमा पढ़ जा नहीं हूँ उन्होंने मुसलमान अगे मुसलमान ने बड़े जिद्दल इधर आ यार तू नहीं वो गल लग गई पढ़ के पूरी वीडियो बना हाँ कलमा आंदा मैं पढ़ना ही नहीं हुण मैं तेन इक्को बार तेरा गला वड्डूंगा हाँ औज़ बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम क्या बुकार वाला औज़ बिल्लाहि मिनश शैतानिर बिस्मिल्लाहिर रहमानिर रहीम औज़ बिल्लाहि मिनश शैतानिर बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्लाहुम्मा मसल्लि खुद को तेरे तक चला अबू बकर फेर टोका इनू अल्लाहुम्मा मसल्लि खुद तेरे तक चला फेर टोका फेर इनू पर खत्म कर ए आकड़ दे ये हो पे अल्लाहुम्मा मसल्लि खुद तेरे तक चला बिस्मिल्लाह अल्लाह अकबर काबू करो मैं होर फेर रही है तकबीर फिर कुट के काबू करो बंदा नहीं हिले मैं ही बैठे रहना काबू ये ही होना है छड़ दे भी हो जा गाइयो औज़ बिल्लाहि मिनश शैतानिर बिस्मिल्लाहिर रहमानिर बिस्मिल्लाह अल्लाहु अकबर
बिस्मिल्लाह अल्लाहु अकबर बिस्मिल्लाह अल्लाहु अकबर बिस्मिल्लाह अल्लाहु अकबर बिस्मिल्लाह अल्लाहु अकबर बिस्मिल्लाह अल्लाहु अकबर ये अंजी जे कुत्ता दीवा करीदा जिन्हें केवल 45-50 जे ਤੁਸੀਂ ਉਹਦੇ ਬਾਹਰ ਹੋ ਜਾਓ और मिला में शैतान मार मार छुरा मारे रे खत्म कर इन्हें बिस्मिल्लाह अल्लाहु अकबर बहुत जन उठा दे नाटक के फाड़ के बाव लताई तो चले बड़ी करना तू चाहे तेने चेठन अच्छे अच्छे पिया करो ले और कर अच्छे नहीं लमक जाता तू अच्छे बोल से काम कर ये करना ना और मिला में शैतान बिस्मिल्लाहिर रहमानिर रहीम फड़ बकर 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 अबू बकर फड़ जेड़ी कोई चीज है कर खत्म यार की करना फड़ हाँ अच्छा ठीक है हाँ जी औज़ बिल्लाहि मिनश शैतानिर बिस्मिल्लाहिर रहमानिर रहीम औज़ बिल्लाहि मिनश शैतानिर बिस्मिल्लाहिर रहमानिर रहीम ये बढ़िया बढ़िया तकलीफ ने तकतीला अल्लाह ने मासो के मुख को चलो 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 तकतीला बिस्मिल्लाह अल्लाहु अकबर बिस्मिल्लाह अरे बाबा करो मेरे हाथ में काबरा बिस्मिल्लाह बिस्मिल्लाह अल्लाहु अकबर मालो ने मासो के मुख को चलो तकतीला मालो ने मासो के मुख को चलो तकतीला मालो ने मासो के मुख को चलो तकतीला बिस्मिल्लाह अल्लाहु अकबर बिस्मिल्लाह अल्लाहु अकबर बिस्मिल्लाह अल्लाहु अकबर बिस्मिल्लाह अल्लाहु अकबर वो यार ठंडा नहीं कटा मैं कटा ठंडा हो यार हैं ठीक है औज़ बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर मालो ने मासो के मुख को चलो तकतीला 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 बिस्मिल्लाह अल्लाहु अकबर बिस्मिल्लाह अल्लाहु अकबर बिस्मिल्लाह अल्लाहु अकबर मालो ने मासो के मुख को चलो तकतीला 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 बिस्मिल्लाह अल्लाहु अकबर बिस्मिल्लाह अल्लाह अकबर तक खत्म हो गया था मालूम नमाज़ों की मैं खुद को चलो तकतीला बिस्मिल्लाह अल्लाहु अकबर अभी अच्छे बिस्मिल्लाह अल्लाहु अकबर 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 बिस्मिल्लाह अल्लाह अकबर ठीक हो गया एंड तो हो गया काम एंड हो गया औज़ बिल्लाहि मिनश शैतानिर बिस्मिल्लाहिर रहमानिर रहीम मशकुला उखिलो को चलो तकतीला अल्लाह मशकुला को चलो तकतीला बिस्मिल्लाह अल्लाहु अकबर बिस्मिल्लाह अल्लाहु अकबर बिस्मिल्लाह अल्लाह अकबर औज़ बिल्लाहि मिनश शैतानिर बिस्मिल्लाह औज़ बिल्लाहि मिनश शैतानिर बिस्मिल्लाहिर अल्लाह मशकुला Bang kabur ke kawan kamu. बिस्मिल्लाह अल्लाह आई रखी सोन रोड़ी लग दी भाई. बिस्मिल्लाह बिस्मिल्लाह अल्लाह अकबर हो गया बिस्मिल्लाह अल्लाह बिस्मिल्लाह अल्लाह अकबर लगता चांदा जे जो तकलीफ होती है तो लगता के निशान ही मैं सो के मैं खुद को चलो तकतीला अल्लाह ने सो के मैं खुद को चलो तकतीला अल्लाह ने सो के मैं खुद को चलो बिस्मिल्लाह अल्लाहु अकबर Abu Bakar मारो तो. बिस्मिल्लाह अल्लाहु अकबर उधर ना ओके मारे मोटे चिरा गई तो टोटे काट दिया ना ओके हो गया जान निकल गई टोटे टूटे काट दिया जब मन कुछ क्लियर हो गया. खुद को चलो तकतीला माना सके खुद को चलो तकतीला
Allahun masukina kudu kudu takjila. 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 आपकी माँ बताइए Allahun masukina kudu kudu takjila. Kudu kudu takjila. Bismillah. कमर बास मुंह से करी कमर बास पानी ले पाओ ਟਾਉ ਜਾ ਫਦਿਆ ਕਿਉਂ ਹੈ ਕਹਾਂ ਫਦਿਆ सीधा करो ਅਸਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਫਦਿਆ ਮੁੱਕ ਗਿਆ ਸਾਰਾ ਕੰਮ हाँ कमर बास तबीयत कैसी है तेरी हुन कित्थे तेनू मसला है सिर ते वजन ते नहीं चेक कर ला बना के ਇੱਥੇ ਹੋਰ ਕਿੱਥੇ ਕਿੱਥੇ ਪੀੜ ਹੁੰਦੀ ਹੈ ਹੈਂ ਜਾਂ ਛਿੱਲਿਆ ਪਿਆ ਕੋਈ ਅੱਛਾ ਹੋਰ ਗਲ 'ਚ ਹੋਰ ਹੋਰ ਕਿੱਥੇ ਕੰਧਿਆਂ ਦੇ ਵਜਨ इधर वजन है और बांवा च हाँ क्या अच्छा अच्छा उतना गला खत्म हो गया अच्छा लत्तां ठीक ने ठीक है चलो जी ਇਹਦਾ ਪਾਣੀ ਇਹਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਪਾਣੀ ਅੱਧਾ ਗਲਾਸ ਪਿਆਓ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਪੜ੍ਹ ਕੇ ਪਾਣੀ ਪੀ ਅੱਧਾ ਗਲਾਸ ਪੂਰਾ ਪੀ ਵੇ ਹੁਣ ਪਾਣੀ ਮਿੱਠਾ ਹੈ ਕੌੜਾ ਹੈ ਖਾਰਾ ਹੈ ਕਿਹੋ ਜਿਹਾ ਬਸ ਚੜ ਜਾ ਥੋੜਾ ਨਾ ਇਹਦਾ ਨਾ ਜਿਸਮ ਪਿੱਛੋਂ ਘੁੱਟੋ ਆ ਤੂੰ ਇਹ ਚਾਚੇ ਨੂੰ ਪਿੱਛਾ ਕਰ ਤੇ ਘੁੱਟੇ ਰਹਿ ਬਾਜ਼ੋ ਨਾ ਨਾ ਗੁੱਟੋ ਬਸ